ہاں جی، بڑا بنوائی گیا رسا۔ چل پتر، آرام نال۔ جی جی، چاچا تھوڑے جے جیڑا ہے نا ضدی سن۔ ٹھیک ہے۔ لیکن بہترین سودا آئی گیا۔ اچھا، چاچا ضدی بہوں ہن۔ یار، جائز مل منگو، اس نے جی چھڑاؤ، پھر ضد کرو تو اسی آخنے ضدی آخنے، تے تساں ناجائز کری رہے ہو نا۔ تساں آخنے چاچا فائنل باؤ، فائنل بائی تے پھر بھی آخو چھوڑو چاچا۔ تے پھر چاچے پھر الزام لاؤ، چاچا ضدی ہے۔ کیمرے نی اکھی وچ آئی رہے ہو۔ السلام علیکم۔ کیا حال ہے تہاڈا؟ ٹھیک ہو؟ جی الحمدللہ جی، ماشاءاللہ۔ حاجی صاحب کی اساں خوش آمدید کہنے ہاں۔ جناب احسن صاحب آئے ہن۔ بے نظیر ہور اشارہ کیتا نے دوروں۔ السلام علیکم، اس ٹائم اساں موجود ہاں پلاکا نے مقام پر، جتھے اے چاچے ہوراں کولوں اساں گھندا بچھا قربانی واسطے۔ جناب تکی سکنے ہو، ساڑا لوڈر وی اتھے آ گیا آ، سوزوکی ہے۔ تے اساں ہن اس کی اتھوں لوڈ کرساں تے واپس اپنے کار لئی تے جاساں۔ اے جنید صاحب ہن جنہاں اے بیڑا گھندا آ، اے چاچا ہور ہن جنہاں کولوں اساں اے بیڑا گھندا آ۔ اس نے تو علاوہ وی چاچے کول جیڑا ہے نا مختلف قسم نے باقی بیڑے کھلتے ہوئے ہن، او وی اساں تساں نال گل کرنے آں۔ خاص کری تے اے جیڑی جوڑی کھلتی ہوئی ہے چٹیاں بیڑیاں نی۔ بھائی صاحب، اس نے بارے چ کیا آخنا چاہنے ہو؟ جناب، تکو جانور، ماشاءاللہ خوبصورت، تے بڑی خوبصورت جوڑی ہے جناب۔ تے چاچو جناب اس کلے داندے نا اتنا منگنے 5 لاکھ روپے۔ ٹھیک ہو گیا۔ تے ماشاءاللہ خوبصورتی نے آخو تے پیسے ہے۔ سر جی، خوبصورتی تکو تے اے جیڑا ہے نا بالکل ٹھیک چاچا پیسے منگنے پے ہن۔ اب اے ڈنگر گھندا ہے اساں، اے جاسی ساڑے مامے ہوراں نے گھر۔ اچھا جی، کافی اتھرا داند ہے حاجی صاحب، اس نے بارے چ کیا آخنا چاہنے ہو؟ کیا اتھرا ہوسی، کیا کرسی، کچھ نہیں۔ بس کرسی۔ اچھا جی، اے چاچا ہور ہن جنہاں کولوں اساں اے ڈنگر لیا آ، تے چاچو اے دسو کہ تساں ڈیرے نا ناں پہلے دسو تاکہ لوگ جیڑا تساں رابطہ کرن تے کیا آخن، کیڑا ڈیرا ہے اتھے؟ پلاک مشین موڑ ڈیرا ہے۔ ٹھیک ہے۔ ہاں۔ تے فون نمبر چاچو تساں نا کیا ہے؟ 0346 5878156۔ ٹھیک ہے جی، چاچو نا فون نمبر وی آئی گیا۔ تے ماشاءاللہ اساں کی اے داند اتھے پسند آیا سی، اساں کی بہت خوبصورت لگا سی اے داند۔ تے اساں جیڑا ہے نا اے ہن چائی گھندا تے گڈی وی اساں آندی وی ہے، تے ہن اساں اس کی اس نے لوڈ کری تے واپس انشاءاللہ لے کے جاساں اپنے گھر۔ باقی اللہ نی ذات تے قربانی ساڑی جیڑا ہے نا توڑ چاڑھے۔ تے ایک اور گل دساں کہ چاچا ساڑے تھوڑے جے ضدی ہن، لیکن ماشاءاللہ بالکل مناسب ریٹ پر تساں کی جیڑا ہے نا اتھے بچھا لبھی جاسی، ڈنگر لبھی جاسی۔ اس نے تو علاوہ اور ڈنگر وی جیڑا ہے نا اتھے کھلتے ہوئے ہن۔ چاچا، بکرے وغیرہ وی ہن؟ اچھا جی جنید صاحب، تساں اے بچھا گھندا آ، اس نے بارے کیا ریویو دینا چاہنے ہو؟ ریٹاں نے وائز وی تے چاچے ہوراں نال تساں گل بات کیتی ہے اس حوالے نال۔ جی جی، چاچا تھوڑے جے جیڑا ہے نا ضدی سن۔ ٹھیک ہے۔ لیکن بہترین سودا آئی گیا۔ زیادہ تر کسٹمر آخنے چاچا ضدی بہوں ہن۔ یار، جائز مل منگو، اس نے جی چھڑاؤ، پھر ضد کرو تو اسی آخنے ضدی آخنے، تے تساں ناجائز کری رہے ہو نا۔ تساں آخنے چاچا فائنل باؤ، فائنل بائی تے پھر بھی آخو چھوڑو چاچا۔ تے پھر چاچے پھر الزام لاؤ، چاچا ضدی ہے۔ نہ، نہ، چاچا کوئی نہیں ضدی، تے سمجھی گیا۔ ماشاءاللہ ایک ساڑا اچھا سودا ہوئی گیا اس ڈنگر نا۔ اساں پہلی تے گل سی کہ اساں بڑا اوکھا سودا ہویا، اساں مڑی پلاک پل پر لے گئے ہاں۔ اچھا۔ پھر مڑی آئے ہاں تے چاچو نال ساڑا سودا ہے کہ بیڑا پسند آئی گیا سی۔ تے 2.10 منگیا سی چاچو، تے ساڑا سودا ہویا 1.85 نا۔ تے ماشاءاللہ سوہنا سودا ہویا، اللہ تعالیٰ نصیب کرے تساں نے، خوبصورت جانور ہے تے سوہنی قربانی ہے۔ باقی چاچو تساں کی دعا دئی تے بھیجن کہ اللہ تعالیٰ جیڑے دیہاڑے رہنے سلامتی نال گزاری۔ دعا ہی لا دینے ہیں جی، اللہ پاک قبول کرے۔ ٹھیک ہے جی، اے اساں اس پورے ڈیرے نی تساں ویڈیو دسی ہونے آں۔ تے انشاءاللہ تساں اچھو تے چاچا تساں کی واپس نہیں جان دین لگے۔ انشاءاللہ تساں کی جیڑا ہے نا مناسب قیمت پر اچھا جانور۔ الطاف صاحب وی، الطاف صاحب، اے دسو کہ تساں وی ظاہر ہے چاچو ہوراں جاننے ہوسو۔ اے کوئی پچھلے 15، 20 سال نے جاننے انہاں کی۔ ٹھیک ہو گیا۔ تے اس ڈیرے نے حوالے نال کیا آخنا چاہنے ہو، ساڑی عوام کی کیا پیغام دینا چاہنے ہو؟ سہولتاں نے جی، جتنا مطلب جی، ہر عوام واسطے ہے۔ اپنے گراں وچ اے چیز ہے، باہر جانا نہیں پینا۔ اتھا جیڑی ہر چیز میسر ہوئی جائے، تو ودی کیا چاہیے انسان کی؟ بالکل، یہ گل ہے۔ ٹھیک ہے۔ اچھا چاچو، اساں اے ڈنگر اتھوں اساں خریدیا آ؟ بڑے ڈنگر ہی۔ سوہنا جی اللہ زندگی کرے تساں نی، خدا قبول کرے اس کی، تے کوئی کسے چیز کی شک شبہ نہیں اس وچ۔ اچھا جی، ماشاءاللہ، اے اساں ڈنگر لے کے جا رہے ہاں ڈڈیال شہر پلاکا تو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چل پتر، آرام نال۔ دوستا، تھوڑا منڈی تھلا کری بنیا۔ او پیپا نہ پو، پیپا نہ پو، بنواؤ اوئے، سینٹر چ پیپا نہ کری بنواؤ۔ آگا ہور کول بڑا لمبا ہے۔ چاچا، اجے نہ، اجے نہ بند کرے، پچھوں مارا سڑا اگا ہوا۔ آرام نال، تنگ نہ کرو، آرام نال۔ گل کر دیو نا۔ مٹھی مٹھی ڈھلی چھوڑساں، داند پچھے۔ ماڑے پاسے پھرسی داند، ٹھیک ہے؟ ٹھیک رکھے۔ آیا پترا، ایڈا سوہنا بنایا تے تساں ڈھلی چھوڑنے جاسو، ادھر کڈی۔ نہ، نہ۔ ڈھلی چھوڑو۔ ادھر کڈنے۔ ادھر، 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 ادھر۔ چھٹ مارا جی گیا۔ میں گیا۔ ہاں، ہاں۔ ماڑے کول تے نہیں سامنا ہونا پیا، میں سامنا۔ نسل بیٹ۔ ماڑا ہے، ماڑا نہیں۔